کہ بلوچستان ءِ جتائیں تواراں بیاریں، شمارا سر بکنیں۔ بلوچستان ءِ تہا بدبہتی ایش انت کہ مئے کرا جرنلزم یک روایتی جرنلزم بوگ ءَ انت، ایکٹیوزم، ہر چیز یک روایتی فریم ورکے ءَ بوگ ءَ انت، بلے اے جاورانی تہا ہم بلوچستان ءِ جتائیں دمگاں ایکٹیوسٹ پیداگ آں، نوکیں یوتھ آیگ ءَ آں، آ کار کنگ ءَ آں، وتی علاقہ ءِ مسائلاں دیما گوشگ ءَ آں، لیکن بدبختی ایش انت آ ہم ڈسٹرب کنگ بنت انت و باز برا مئے علاقائی مسئلہ ہمے ہمینچو باز آں کہ یک مردمے گوما حل نہ باں، اے فیلڈ ءِ تہا باز مردمان آیگی انت۔ ڈیرہ بگٹی ءِ یک سنگتے، باز قابلیں سنگتے، سوشل میڈیا سک باز کار کنگ ءَ۔ مرچی اگاں من ڈیرہ بگٹی ءَ زاناں کہ اودا آف ءِ مسئلہ انت، اودا زالبولانی چک ماتی ءِ بیگ ءِ ٹیم ءَ چکر ءَ مردم مرنت انت، ڈیرہ بگٹی ءِ مسئلہ زاناں، گڑا ما عبدالغفار بگٹی ءِ وجہ ءَ چہ زاناں۔ اے وہد ءَ مئے گوما گون انت عبدالغفار بگٹی صاحب۔ وش اتکے۔ باز مہربانی، باز مہربانی سنگت۔ عبدالغفار بگٹی صاحب، شما انچو کہ وت ڈیرہ بگٹی ءِ تہا کار کنگ ءَ ات، ما سجن ءَ چہ پیسر اے لوٹاں تو وتی کسانیں یک بیک گراؤنڈ انٹروڈکشن، پجارے بکنائیں۔ جی، مئی ڈیرہ بگٹی ءِ یا نواحی علاقہ ءَ ہستیں، زین کوہ گیس وجہ مشہور ہے، ہمودا مئی لوگ ہیں۔ اور ما کستیں بگٹی قبیلہ ءَ بلونگ کنوں اور ہمیں علاوہ مئی کستیں ایف ایس سی ملٹری کالج اور مئی گریجویشن نمل یونیورسٹی اسلام آباد انگلش لٹریچر لاف ہیں۔ باقی ہمیش کہ ہمیں ایکٹیوزم کار ما پیشی تقریباً 3 سال بی ہیں مسلسل سوشل میڈیا چکا کنگا نی۔ ہمیں ہر پیشہ میں کار کہ استیں اخباری کار ہے، ما کالم نگاری کنگا، مطلب مختلف ایشو ہیں چکا لکھ رہا تھا۔ لیکن منا ہمیں محسوس بی گئے کہ اے کالم نگاری ءَ، اے لکھ پڑھائی والے کار ءَ زیادہ دھواؤں، آسان الفاظوں، عام مردمارا مسئلانی ڈس اور عام مردماں کستیں علاقانی مسئلہ ہی بنیاد چکا جوڑگ یا اند کنگ کہ بھئی، یا علاقہ ءَ اگر سوئی ءِ مسئلہ استیں، ہما یا پیرکو والا سدنیا ڈسکنیکٹ ہما۔ جبکہ مئے گورا کوئی مین سٹریم میڈیا تہ است نہ، گڑا ما سوشل میڈیا چکا مردمانی ایشوز ہیں ڈس شروع کتا، تو نی مطلب کہ یک ہائپ زڑتو اور یک انڈرسٹینڈنگ مردمانی ٹھا گئے اوورآل۔ ایشی ہمراہی ءَ تو تھیٹر ہم کنے۔ اے چون ڈیرہ بگٹی ءِ تہا تھیٹر ءِ، آرٹ ءِ چی سچویشن ہستیں، اے بارہ مارا کمے بگوش گو۔ ہاں، باز مہربانی۔ مئی جندے دے تھیٹر ءِ کار ہستیں، ما ادا اسلام آباد ءَ لوگ منچ کلیکٹیو یک تھیٹر ہستیں، ہما آئی ءَ ما باقاعدہ مطلب کہ آئی ءِ آرگنائزر آں اور آئی ءِ پجے کارا کناں۔ مئے گورا تھیٹر ءِ نیاما شروع شروع ءَ مئے ہمود بچکاں ہمود کار شروع کتگا۔ کسائیں مزائیں، مطلب کہ کنٹینٹ آئے تے اور ہما یوٹیوب چکا موجود آ۔ ہمو رندا نی ہمو تھیٹر ءِ بجائے ٹک ٹاک کلچر آتکا، مطلب تو گوشتہ کننے کہ ہما مطلب کہ پوسٹ ماڈرن ورلڈ ءِ لافا مارا وہ چند سیکنڈ ءِ ویڈیو کلپانی ٹہینگ، ہمائی وجہ بگٹی ءِ نوجوان کستے باز پاپولر آں، مطلب کہ لکھیں فالوور تے، لیکن ہمانی کوئی منافع بخشیں اور کوئی عوامی اور انسانی، مطلب کہ ترقی ءِ کوئی کار چنے ہمیں نی کہ مو کنٹینٹ آ گئے اوورآل۔ اچھا، ڈیرہ بگٹی ءِ سچویشن ءِ حوالہ، چونکہ ما زانیں ما پاکستان ءِ تہا ہر جاگہ کہ گیس ءِ نام ءَ، نیچرل گیس، آئی نام ءَ سوئی گیس۔ تو سوئی گیس ءِ سرزمین ءَ نشتگ ئے، اودا علاقہ ءِ ڈیرہ بگٹی ءِ ہما کہ بلا بلا ٹوئیں ٹوئیں اگاں ما بگوشاں مسئلہ آئی وہدا چی ہستاں کہ آیاں شما ہائی لائٹ کنگ لوٹگ ئے؟ ہاں، کلر اہم مسئلہ تے ایجوکیشن ہے، ہمودا لٹریسی ریٹ نہ ہونے کے برابر ہیں، زائفانی تو بالکل اے ٹائم 2% ہے، مطلب پورے ملک لفا کم لٹریسی ریٹ اے ٹائم بگٹی قبیلہ ہے زائفانی ہے۔ اور ہمائی علاوہ دومی مسئلہ ہیلتھ ہے گئے، جیسے کہ تو شروعات ٹھوک کرے گا کہ ڈیرہ بگٹی آ پشی 15 ماہ درمیان آ کستیں 54 زائفہ چک دور کا مرتگاں، زچکی وجہ مرتگاں۔ اور ہمائی بنیادی وجہ ہمیش کہ ہیلتھ ہمودا کسے فیسلٹیز نیا مردمانی گورا، مطلب ہما وجہ واسطہ پہ ہمودا زائفہ کستیں مرگا۔ دومی ہمائی علاوہ آف ءِ مسئلہ ہے، آف ءِ باز سیریس مسئلہ ہے۔ پورے ڈسٹرکٹ لافا مرشی روش تکا کوئی بھی صوبائی حکومت ہے، وفاقی حکومت وٹا کوئی آف ءِ مزائیں پروجیکٹ مکمل نہ بیتا ہمودا۔ کمپنیانی جند واسطہ آف ءِ نظام است ہیں، لیکن ہما باز محدود ہیں اور عوام دے ہمائی ہر مستفید بھی ہیں، لیکن اوورآل ہمودا مردم بے انتہا زیادہ آف ءِ مسائل ءِ شکاراں۔ اور ہمائی جیسے ایگزامپل 2022 ءَ پیرکو کستیں یا علاقہ ءَ ہمودا 28 مردم ءِ ساہ شدگا ہمیں بے کنے آف ءِ ورگ وجہ۔ تا ہمائی اور مرشی روش تک ہما پروجیکٹ مکمل نہ بیتا۔ اوورآل آف ءِ بے انتہا کمی ہے، مطلب ہمودا۔ اے تا بنیادی مسائل ہیں، باقی انفراسٹرکچر ءِ بے انتہا کمی ہے، مسئلہ مسائل ہمودا استاں، کرپشن اور لوٹ مار، ہمیں ایشوز تا پورا ہی زیادہ ہما مئے معاشرہ لفا۔ شمئے ڈیرہ بگٹی ءَ اے ما وتی چاروکاں گوشگ لوٹگ ءَ، اگاں شما سلیمانی گالوار ءَ کمے اے ٹوک ءَ سرپد نہ بوتگ، گڑا ایشیں چکمات بوگ ءِ ٹیم ءَ زالبولانی مرگ ءِ، بیران بوگ ءِ ریٹ سک باز ایں کہ اود ءَ ڈیرہ بگٹی ءَ صحت ءِ سہولت نیست ءَ آ مرگ ءَ۔ شمے کرا نزیک تریں شہر گڑا کجام ایں کہ زالبولے کہ اے ٹیم ءَ چک مات بوگ ءَ ایں، زائیفہ ءَ کجا برت ئے گڑا؟ ادا سہولت نیست ڈیرہ بگٹی ءَ۔ و چکا راہ دیا۔ کہتے ہیں صادق آباد، مطلب رحیم یار خان ءِ تحصیل ہے، قریباً ڈیرہ بگٹی ءَ را 1 سے 20-25 کلومیٹر فاصلہ سکیں۔ ما وتی ہمودا زیادہ تر کہتے ہیں علاج کرنے واسطہ بروں۔ اور ہمائی درمیان دے سیکورٹی ہے، چیک پوسٹاں مسلسل دارگ، تنگ کنگ اور انفرا روڈ کہتے ہیں بے انتہا خراب ہے۔ اور ہمائی علاوہ دومی مزن ایشو ہمیش ایں کہ زائیفہ کہتے ہیں ہما مطلب 8-10 گھنٹہ سفر بیگ ایں اور بلیڈنگ زیادہ بیگ ایں اور ہمو رندا ہمو پجواں گڑا آنی مطلب ساہ روگ ایں، مطلب باز مشکلات شکار بیگ ایں۔ دومی آف ءِ مسئلہ، پیرکو ءَ گوستگیں سال ءَ 28 مردم بیران بوتگ ءَ۔ انو پدا ڈیرہ بگٹی ءِ بازیں علاقاں آف ءِ مسئلہ است۔ اے مسئلہ ءِ جند چی ہے؟ مین آپ ءِ جو شمارا فراہم کنگ ءِ طریقہ چی ہے؟ وہ کمی کوتاہی کجا چی بوگ ءَ؟ مین تو سرے ہے کہ تو مرشی روش تک صوبائی حکومت وٹا کوئی آف ءِ انفراسٹرکچر ٹھہتا نہ کہ مطلب صوبائی حکومت ءِ کوئی بندوبست نہ۔ مارا پیشہ کہ آف ملگ ءِ گیس کمپنی نے ذریعہ ملگ ءِ، جیسے کہ پی پی ایل بیتا سوئی ءَ ہما گڈو ءَ رافا آرگ ءِ اور ہمودا پبلک ءَ دیگ ءِ۔ اور سیم ہمیں نمونہ اچکا لوٹی گستے زین کو ہمودا کہ من تعلق ہیں، ہمودا دے کوئی 15-20 کلومیٹر فاصلہ چکا یہ قدرتی چشمہ ہے استا، ہمودا گیس کمپنی آف آڑتو دیگ ءِ۔ سیم پیرکو دے ہمنگے اور اچو دے ہمنگے۔ نی بیتا ہمنگا کہ گیس کمپنی نی وسائل گھٹ بیگ شروع بیتا، گیس کمپنی نی کستے اخراجات زیادہ بیتا، اما گیس کمپنی کستے اور آبادی ودے دا نی گیس کمپنی آفا پجد نویگا۔ نی کستے مردم نوکی ریئلائز بیگ ایں کہ یار مئے گورا آف ءِ باز کمی ایں اور مردم کستے مرگاں اور تنگ بیگاں بیکاریں آف ءِ وجہ۔ ڈیرہ بگٹی ءَ مطلب مین آپ ءِ پائپ لائن، وتی ریسورسز، اے وڑیں چیز ہچ نیست ایں شروع ءَ چہ؟ نہ، مطلب شروع ءَ کہ تو بالکل چنے، مطلب کوئی پراپر انفراسٹرکچر آپ ءِ چنے ہمو۔ گڑا ایشی خاطر ءَ اود ءِ سیاسی مطلب مردم یا ڈیرہ بگٹی ءِ سیاست ءَ مارا کمے سمجھائیں، اود ءِ سیاست چون ایں؟ مطلب واقعی جمہوری سیاست ہستیں یا سیاسی مردم کیاں؟ شمے کونسلر چون الیکٹ بنتیں؟ عوامی نمائندہ؟ سیاست، نہ، ڈیرہ بگٹی ءَ نہ، جیسے کہ پورے بلوچستان ءِ ہمے کنڈیشن ہے، ایون کہ پورے پاکستان ءِ ہمے کنڈیشن ہے، سیم کنڈیشن ڈیرہ بگٹی ہے۔ اور ڈیرہ بگٹی ءَ پیشہ کستے ہیں قبائلی نظام یا قبائلی سردار کے اصلا ہمانی ہولڈا۔ اور آپریشن کہ بیتا 2006 ءَ رندا نا، حکومت ءَ ریاست ءِ رٹ زیادہ بیتا اور ہما قبائلی سردار مسکا شدگا۔ تو گڈ ہما کہ کستے ہیں، سوری، ہما کہ حکومتی مردم کہ است، حکومت ءَ ودی مردم پروموٹ کناں اور ہما مرشی نمائندگی کناں۔ مطلب تو گوشت کنے کہ جینوئن نمائندہ بالکل نہ ڈیرہ بگٹی لافا۔ مرشی روش تک جینوئن نمائندہ پبلک ءِ کبھی بھی آفس ہولڈر نہ بیتگا ہمودا۔ اور پیشہ قبائل وجہ، قبائلی نظام وجہ زیادہ تر مردم کسے ہما قبائل سوچا زڑتو ووٹ بیکا دے تھا مردم آرا اور ہمو سردار آرا۔ اور ہمو رندا مرشی کسے ہما کہ حکومتی مردماں، ہما کہ حکومت ءِ لاڈلایاں، ہما آئی ءَ پیدا اسٹیبلشمنٹ ہے۔ ایز اے ڈیرہ بگٹی ءِ یک ایجوکیٹڈ یوتھ ءَ، مطلب ما ڈنا رویں، چونکہ تو وت ہما گوں انت ڈنا چے، ہمے شغان مارا جنگ بی کہ شمے تو سردار نیلاں۔ نی ڈیرہ بگٹی ءِ ہما کہ قبائلی نظام یا مین نواب سردار 16 سال پیسر آ ختم کنگ بیت۔ ایشی چہ پد 16 سالیں گورنمنٹ آپ ءِ دیگا، صحت ءِ سہولتانی دیگا ناکام چیا بیتا؟ یا اے شگانا تو اشکنے ایز اے ڈیرہ بگٹی ءِ یوتھ، ترا چی محسوس بی؟ وہدے لاہور ءِ مردم، اسلام آباد ءِ مردم شمارا انچو گوشاں کہ شمئے تو سردار شمارا نیلاں ترقی ءَ۔ مطلب کہ ایشانی شگان دے بجائے ہمے ٹوکا کوئی دو رائے نہ کہ قبائلی نظام لافا مسئلہ مسائل تا استا۔ لیکن اگر ہمے دعویٰ کدو اسٹیٹ ءَ کہ استیں سرداری نظام ءِ خاتمہ کنگ کوشش کدا، لیکن منا مرشی ہمنگا مانا گئے کہ ہما سرداری نظام اور ہما قبائلی نظام وتی ایکسٹریم تکا پجدی ہیں۔ پیشہ قبیلہ لافا ہما قبیلہ شاخ تھا، چند ایک وڈیرا تھا اور ہمانی چند ایک کسائیں تو گوشت کنے اسٹیک کے استا قبیلہ چیف گرا۔ لیکن بیتا ہمنگا یوں اسٹیبلشمنٹ ہمودا وی ریٹ بڑھائیں تھا، تو گڈ چے بیتا، گڈ ہمو اسٹیبلشمنٹ ودی وڈرا ٹائے دے گا، مطلب گوشت نا جیسے سرکاری وڈرا۔ جب سرکاری وڈرانی کلچر زیادہ بیت، نی اے ٹائم ءَ قریباً 50-60 سرکاری وڈراں اور ہمانی گرا سرکاری ریسورساں، سرکاری گاڑیاں اور سرکاری گارڈاں اور سرکاری باڈی گارڈاں اور سرکاری کستیں اخراجاتاں۔ نی مطلب کہ ہمودا یہ سردار بجائے اے ٹائم ءَ ترا 50 سردار ڈیرہ بگٹی لاف ملی رہو، مطلب، ٹھیک ہے۔ اور ہمانی کوئی سیاسی پولیٹیکلی بیک گراؤنڈ چنے اور کوئی سیاسی نیریٹو چنے، جسٹ مطلب کہ موقع بنیاد چکا، کبھی پیپلز پارٹی ءَ پجیاں، کبھی مسلم لیگ نون ءَ پجیاں، کبھی کستیں، مطلب ہما کہ مین سٹریم پارٹی کستیں ہما پجیاں۔ شو ہمیشی ءَ نوٹ کنے کہ بلوچستان ءَ ہما گندے قوم پرست پارٹی استاں، جیسے بی این پی بھی تھا، جیسے کہ باقی کوئی پروگریسو پارٹی، نیشنل پارٹی ءَ تہ گندے ہما پجی نیا۔ جبکہ شاں بلوچستان ءَ کوئی پولیٹکس ءَ کوئی لینا دینا نہیں۔ ہمودا کہ مین سٹریم پولیٹکس جو ہیں، مطلب مفاد پرست گوشت کنے کہ زیادہ تر استاں، اور ہمائی ایک اسٹیبلشمنٹ اشارہ دا ہما وٹ زیادہ رواں، توجہ ہما وٹ ہے زیادہ تر۔ ڈیرہ بگٹی چونکہ پنجاب ءَ سندھ ءَ ہم نزدیک ءَ، چا پنجاب ءَ چی بھی انچو دور نہ انت۔ انگت سبب چی ہے کہ ڈیرہ بگٹی ءَ اے موٹیں موٹیں ایشوز، بلائیں بلائیں ایشوز انگت مین سٹریم میڈیا ءَ نہ انت؟ من لوٹاں اصلا اودے صحافت، اودے ایکٹیویزم چون ہے، اے حوالہ مارا سرپدی بدے ڈیرہ بگٹی ءَ۔ جہاں تک صحافت ہے اور ایکٹیویزم ہے ٹھوکیں پیشہ تک، مطلب قبائلی نظام وجہ شاید دبے تو شدید تھا، جبکہ قبائل چیف سربراہ ہے، ہما وجہ واسطہ پر جب قبائل چیف باروا کسے ٹھوکا کنے تو آٹومیٹکلی ہما قبیلہ خلاف ٹھوکا کنے، مطلب تصور ہے ہمیں بھی۔ لیکن حتیٰ کہ قبیلہ چیف کبھی سردار اکبر خان بگٹی ہمیں نہ گوشتا کہ ہمیں خلاف ٹھوکا مگنے، لیکن قبیلہ جندے ہمیں بھی یہ وجہ را اور ہمیں سوچا کہ اگر کہ شو لیڈرشپ باروا ٹھوکا کنے، لیڈرشپ تا نواب صاحب اور نواب صاحب رشتہ دار تھا نا، تو گڑا آٹومیٹکلی تصور ہمیں بیت کہ بھئی اے مردم کستے ہیں قبیلہ خلاف ہیں۔ تو گڑا ہمیں وجہ واسطہ پا ہمودا زیادہ تر ایکٹیویزم اور جرنلزم نہ بیتا۔ لیکن گڈ چے بیتا ہے، آپریشن رندا گڈ تا ہمودا کستے اے نو گو ایریا کوشتے، ہمودا کوئی بھی صحافی آرا، کوئی بھی مین میڈیا آرا اجازت نہیں ہمودا روگے سوائے الیکشن نی دوران کستے اسلام آباد ہے، پنڈی ہے اور کراچی اور لاہور ہے، میڈیا ٹیم ہمودا باقاعدہ لکھیں روپیاں دیاں، کرایہ دیاں، ہما ہمودا کا کوریج دیاں، صرف چند گھنٹہ کہ بھئی اے پارٹی کٹدا اور اشی برائے تا۔ اور ہمیں وجہ واسطہ ہمودا مرشی روش تک ایکٹیویزم اور جرنلزم نے ڈیرہ بگٹی لافا۔ من ءَ یاد ہے یک ٹک ٹاکرے ہستیں اودا سوئی ءَ، آئی ءَ یک ویڈیو ٹک ٹاک ءَ وائرل کتگا کہ اے سوئی ءَ ادا چی گیس پائپ لائن روگ ءَ، لیکن مئے مردم انگا دار چنگ ءَ۔ آئی ءَ چی پد مین سٹریم میڈیا ءِ صحافی اودا شتا، او ہمے ٹک ٹاکر لوٹائینت کہ نا ادا بچا گیس کنیکشن ہستا۔ او آ بیچارگا پدا یک ویڈیو ریکارڈ کو، آئی ءَ چی پد پدا معافی لوٹتے، نا ما زبردستی ریکارڈ کنائینگ بیتا۔ گڑا اے کہ سرکاری صحافی ہستا، سرکاری وڈیرا واسطہ صحافی بھی آیا ما یعنی ٹیگ دات کنے کہ سرکاری صحافی ہے؟ ہاں، صحافیانی بنیادی مسئلہ ہمیشہ کہ ڈیرہ بگٹی لافا بالکل ہر تقریباً ٹی وی چینل ءِ رپورٹر موجود ہیں، لیکن بیتی ہے منگا کہ ہما شروعات لافا کار کنگ شروع کا تو گڑا ہاں پریشر کریٹ بیتا اور ہاں کار اشتو داتا۔ گڑا ہمو ساتھ ساتھ آہاں ملازمت ملتا، مطلب میجورٹی ہمودا اے ٹائما لیویز لافا سپاہی بھرتی بیتی ہما کا رپورٹر ہاں، اور ہمو رندا ہیلتھ ڈپارٹمنٹ لافا نرس بھرتی بیتی ہاں، بنیادی مندے سٹاف کے استے ہیں۔ صحافی زیادہ تر مطلب حکومتی ملازمت ہستے۔ نی چے بیگیں، نی آہاں رپورٹ ارنگے دیگیں، تو ہما ودی مطلب تو گوشت کنے ادارہ ہے یا حکومت حق کا دیگیں۔ آہانی تنخواہ بند بی اور آہاں را کستے ذاتی طورا مطلب کہ آہاں خطرہ محسوس بی۔ ہما وجہ واسطہ پمو صحافت کستے کبھی پنپ پدا استی نہ سرے لافا۔ گڑا اے ماحول ءِ تہا شمئے وڑیں مردمے کئیت ایں، ایکٹیویزم کنت ایں، سوشل میڈیا ووکل بی، علاقائی مسائلاں دیما کاری، مصیبت مشکلات چی دیما کائیں شمارا؟ یا تئی جند ءَ اے وڑیں ایکسپیرینس چی دیما اتکا؟ جی، بالکل۔ ما یکے تو ہمیشہ مردم سوشلی آئسولیٹ بھی تو روگے، مطلب کہ جب تو ٹھوکا کنگا قبیلہ لافا نا، تو آٹومیٹکلی قبیلہ کوئی تو وڈرے ٹارگٹ کنے، کوئی سردارے ٹارگٹ کنے، کوئی لیڈرے ٹارگٹ کنے، تو آٹومیٹکلی قبیلہ ہما ذیلی شاخ کے استا ہما گڑتر کرٹیسائز کرنا شروع با۔ ہما گوشاں بھائی تا مئے وڈرا باروا ٹھوکا کنگا، تا آ وڈرا باروا کارے ٹھوکا نہ رہا۔ ٹھیک ہے؟ اور دومی ہمیشہ کرٹیسزم کلچر مئے قبائلی نظام لافا استی نہ سریائی گتو۔ تا جب کرٹیسزم آ کنا ہے تو اٹس مین، مطلب تا ہمارا زان دے گا، تا ابیوز کنا، آ ہمن کا تصور کنا اور مطلب تا مئے کستے ہیں دشمن ہے۔ آ ہمیں سد نہیں کہ یک پروڈکٹ میں کرٹیسزم ہے، مطلب صحافت بائی it self کستے ہیں، مطلب تو گوشت کنا نا کہ کنسٹرکٹیو کرٹیسزم ہے بنیادی طور۔ اور منا زیادہ تر یک تو سوشلی آئسولیشن ہے زیادہ مسئلہ درپیش بیتگاں۔ اور باقی ہمیشہ کہ ما کوشش ہمیں کدا کہ وار کور نہ سرے گی تو۔ مین ہمودا اسے نا، مطلب ما بھی ہمیشہ نا، ما وتی چیئے تا داتا کہ ما بلوچستان تا ملیٹنسی کے ہستے، آئی ما سرے سرے کور نہ کنگے، دوئیں نیمے موقف نہ دے گا۔ لیکن سوشل ایشوز ہم وہدے تو کور کنے، یک پروٹیسٹ بہ گئے، یک رجسٹرڈ پارٹی پروٹیسٹ کنگے، انگت ہم ترا دھمکی کاینت۔ شما اے وڑیں چیز ایکسپیرینس کتا یا اتکا کجام نیما چی کاینت گیشتر؟ بالکل، بالکل، منا تو بیت ہاں، لیکن ما کبھی بھی آں سیریس نہ گتگاں۔ منا ہمیں احساس ہستا، سمجھ کے ہستا ہے کل جہالت وجہ ہر کسے کی دھمکیاں دے گئے۔ منا ہمیں مانا ہے کہ ودی جہالت وجہ منا دھمکیاں دے گئے۔ اگر آئیں ہمیں ریئلائز بھی برو کہ اے مردم کہ ہستے ہیں پروڈکٹیو مردم ہے اور مئے قبیلہ واسطہ سوچیں تو شاید آہاں کبھی ہمیں حرکت نہ گا اور مطلب شاید منا مشکلات نہ بیتا۔ لیکن بلا شبہ منا بازیں ہندا تھریٹ محسوس بیتگاں اور مطلب جینوئن تھریٹ محسوس بیتگاں۔ دومی ما اے گندگیں، خاص کر من کہ گوادر ءَ نشتگاں، ادا ایکٹیویزم کنگ ءَ یا جرنلزم کنگ ءَ، ڈیرہ بگٹی سیم گوادر ءِ وڑے سچویشن ہے کہ آ ہم پورے ملک ءَ را دئیگ ءَ، لیکن آئی ءَ وتارا ہچ نہ رسگ ءَ انت۔ اے وڑیں جاورانی تہا فیک انی کہ نیریٹو استیں بلڈ کنگ ءِ نیما، باقاعدہ گورنمنٹ آیاں فیسلیٹیٹ کنت کہ شما فیک نیریٹو بلڈ کنتا۔ اے وڑیں صورتحال سرا، مطلب، تو گوشے ڈیرہ بگٹی تہا آپ نیستیں۔ دومی یکے پیش داری کہ ڈیرہ بگٹی پاکستان ءِ فیوچر ہیں، پلانی ہے۔ ادا چنچو باز مشکل بی، چنچو مطلب بائسنس یا وتارا کنٹرول کنگ و اصل ریالٹی ءَ دنیا ءَ را پیش دارگ ءِ واسطہ چکا مشکلات با؟ بالکل، ما نی دی اسٹیٹس ءَ داتے سوشل میڈیا چکا تا شاید پڑھتا، ہمائی لفظ ما واضح کرے، چند مہینہ پیشا 2 لکھ روپے آفر بیتے کہ بھائی، we are going to pay you 2 lakh rupees، ٹھیک ہے نا؟ کہ تچے کا تا اے ایکٹیویزم سوشل میڈیا کا بل، تک کستے بیا ما ترے جوائن مین سٹریم کستے کوئی ٹی وی چینل یا پجی جوڑو کے لو اور تا ہمائی پجی کار آکا۔ ٹھیک ہے، مثبت رپورٹنگ بکا۔ مطلب، اندازہ تجا ہمیں نمونہ آفر دستا، گڑا دے، مطلب، تھریٹ دے ودی اٹھائی استا مردم آیا۔ تو مطلب، یہ عجیب ایک کیفیت ہے، لافا ما کارا کنو، عام ٹا جانے خطرہ ہیں، ایک ٹا لالچ دے استے ہیں۔ تو مطلب، دوئیں وٹا آزمائش ہے، یہ مسلسل اور تسلسل جزگ ہیں۔ تو چونکہ بلوچستان ءَ چہ ڈن ہم بیتگے، تو ڈن ءِ علاقہ ءِ مردم دیستگا۔ آیانی لہتے جینوئن شگان ہستاں نا مئے سرا کہ شمئے بھی علاقہ ءِ قبائلی مسئلہ ہے یا قبائلی نظام ہستے، لیکن گورنمنٹ ءِ ہمے کہ فیک نیریٹو آئی ءَ را سپورٹ کنگ خامخا، مطلب یک مردمے کہ جینوئن مسئلہ ہے وتی علاقہ ءَ بیان کنگ ءَ، ایشی ءَ را تو سائیڈ لائن ءَ جنے، ایشی ءَ را دھمکی دے، ایشی ءَ را وڑے نہ وڑے ءَ تنگ کنے۔ دومی ہما کہ فیک نیریٹو ءَ آرگ ءَ، تئی جند ءِ مخلوق ءَ را، عوام ءَ را دھوکہ دئیگ ءَ۔ ایشی ءَ چون گندئے؟ مطلب ڈن ءِ مردم ءَ چون کنونس کنئے کہ نا، ڈیرہ بگٹی ایشیں کہ عبدالغفار بگٹی گوشگ ءَ؟ ہمیشی مین ایشو تو ہمیش کہ اے پورے اسٹیٹ ہمیں نیریٹو نہ ٹائیں، ما ہمیں نہ سمجھاں کہ کوئی چند یک انسٹیٹیوٹ ہاں اور ہمائی لفظ چند یک کستے مین آنی عہدیداراں اور ہمانی کہ مفاد جڑتی ہیں، ایٹما، ہما ایٹما ڈیرہ بگٹی لفظ موجود ہیں۔ اور سیم ہمیں نمونہ اچکا قبائلی ہما چیف حضرات ہستاں، وڈیرہ حضرات ہستاں، ہمانی مفادات جڑتی ہیں۔ مطلب، اے کوئی یا تنظیم ہے یا آرگنائزیشن ایشو نہیں۔ ما گندوشن کہ اسٹیٹ، ما اسٹیٹ ءَ بلا شبہ کریٹیسائز کنو، لیکن اسٹیٹ ءَ پجیا ہمود ہے عام مردم لیڈرشپ کے ہستے ہمانی ذاتی مفادات جڑتی ہیں۔ جب ہمانی مفادات اور اسٹیٹ مفادات آپتی کی جڑتی ہیں، تو آٹومیٹکلی ہما لیمین کے ہستے ہما کبھی بھی ودی نیریٹو زڑتو پبلک تک پجد نہ ویگیں، ٹھیک ہے۔ اور سیم ڈیرہ بگٹی ہمیں ایشو ہیں کہ ڈیرہ بگٹی ہما قبائلی سردار ہستاں، قبائلی وڈیرہ ہستاں، ایون کہ سرکاریاں یا سرداریاں، دوئیں کستے ہمیشہ دیراں۔ آ ہر سوتے کہ بھائی مئے مفاد جڑتیاں، مار ایزیلی، مطلب ڈیرہ بگٹی کلر ایزی ہے اندے کرپشن کنگا۔ اتا اندر جنگ ڈیرہ بگٹی آ 2024-25 بجٹ کے درکتا 40 ارب روپیہ زری ڈیرہ بگٹی نام درکتا بجٹ۔ اور ڈیرہ بگٹی گراؤنڈ چکا مگر گوشت کنا کہ مطلب 4 کروڑ روپیہ تھلے دینا۔ ٹھیک ہے، مطلب ایزی ٹو ایکسس ہیں ہمو کرپشن کنے۔ تچا ایون کلرک ہے، تچا ایون کہ ہمو سپاہی ہے، تچا ایون ہمو کوئی ایم پی اے یا ایم این اے، مطلب nobody is going to ask you، مطلب تا کسی کو جواب دینے ہے۔ ٹھیک ہے، اور پبلک دے کسا کوشچن نہ تا ہمودا، اور ادا انسٹیٹیوٹ دے کسا کوشچن نہ نا ہمودا۔ مطلب اسٹرانگ اپوزیشن تئی خیال نیست ہے، آئی وجہ چی ہے؟ ما اے گندگیں کہ ڈیرہ بگٹی یک وار زون ہے، آئی سبب ہمیش کہ اے بلوچستان توکا مرچی کہ اے حالات پیدا بوتگا، آئی بھی لیٹسٹ اپڈیٹ چہ ڈیرہ بگٹی آتکگا، آئی چہ پد بلوچستان حالات خراب بوتا۔ اودا بھی یک اسٹرانگ اپوزیشن نیست ہے۔ نا، ہمیشی وجہ ہمیش ہے نا کہ جمہوری نظام ہمودا کبھی پنپ پہ نا، مطلب ہمودا کبھی بھی کوئی سیاسی مختلف ہیں، ہمو پارٹی کبھی ایگزسٹ کنگا ہی نہیں تھا سریائے کے تو۔ یا تو قبائلی چیف اور سردار حضرات اور گڑ رندا کستے اسٹیٹ۔ مطلب اے دوئینانی اسٹیک جزدہ ہمودا کبھی بھی ہمودا تا گوشت کنے کہ پیور ہیں، کوئی تصور اور سوچ آتک چنا۔ مئے گورا ہمائی وجہ جب تئی گورا اپوزیشن مبی اسٹرانگ ہے تو آٹومیٹکلی ہمودے ہر کسے کہ اسٹیک ہولڈر ہیں ہمائی مفاد جڑتی ہیں۔ مطلب ایشانی باری مانات کہ مطلب you can say, ایشانی باری ہیں، مطلب یک روشیا کوئی سردارے 5 سال ایشی باری کہ، جی۔ اور سرکاری مردمے بڑزا پیدا ہے، مطلب ایشانی منا کانسٹنٹ باری مانات کی ہمودا۔ اچھا، ڈیرہ بگٹی سچویشن بارہ تو گوشگے باز چیز مارا معلوم نہیں۔ ڈیرہ بگٹی یک آئسولیٹڈ جاگہ ہے، مین اسٹریم میڈیا نہ تے، لیکن بلوچستان تا ہم نہ تے۔ گڑا تئی وڑے یک یوتھ یا کہ باز ووکل ہیں، مطلب گپاں ہیں، ایشوز ہیں جسرا، تو مرچی مارا مایوس کو یہ گپ کت کہ من یک سال یہ گیپ پہ لوٹاں۔ نی گڑا چی بھی، مطلب تو ما ہمیں لوٹتا، تو دگہ مردم موٹیویٹ بکن، یہ نیما بیارے کہ مردم گپ بکننتے۔ تو کہ در کائے گڑا چی بھی، مطلب اے ایشو سالو نہ باں گڑا؟ ایشو تو آنگا تو سالو نہ بیگے تھا۔ اوورآل ما بس صرف ہائی لائٹ کرنا، اتنے پبلک تک آ رہے تھے ایشوز، مطلب ہمو 0% سالو نہ بیگا۔ وجہ ہمیش ایں کہ ہمو اپوزیشن است چنے، مطلب نی ما ایز اپوزیشن کردار ہمو پلے کرنے تھا۔ ایون کہ ما یک ایکٹیوسٹ بھی تو اپوزیشن کردار پلے کرنے تھا۔ تا نی جہاں تک مئی مسئلہ ایں، مترا حال دے سے داتا کہ فنانشل ایشوز ہستاں، گڑ کے ہستیں، وتی فیملی ایشوز ہستاں، گڑ پرسنل لائف اے ہستیں۔ ما ہمینگا بڑا کہ ما کمڑو گیپ آ گراں، تاکہ ہمودے مردماں ہمیں ریئلائز بی، تاکہ انسٹیٹیوٹ ہمیں ریئلائز بی کہ یار اے مردم کسے جینوئن مردمے اور جینوئن مسئلہ زیرگیں۔ اشی کوئی کسا ذاتی مفادات نہیں، مطلب نہ کوئی سیاسی پارٹی اے مسئلہ اے نہیں، نہ کوئی وتی پولیٹیکل نیریٹو اے اگر مسئلہ اے نہیں، نہ کوئی فنانشل بینیفٹ اے ایشو اے نہیں۔ اے جینوئن مسئلہ اے، چکا ڈوکا کنے نہیں، ما وقتی طور سکا بھی تھا۔ ہوپ فلی 5 مہینہ، 6 مہینہ رندا جب آن فل ٹائم ریئلائز بی، تو گڈ انشاءاللہ ما دوبارہ کو مار کوئی ایشو چنے ہمن گیا آگ واسطہ دوبارہ دے۔ اچھا، ڈیرہ بگٹی تو نشتگے، ڈیرہ بگٹی حوالہ دگہ چیزے ما زانگ لوٹے، چونکہ ڈیرہ بگٹی آئسولیٹ ایں، مارا چہ ما باز کم آئی بابت سرپد ہوئے۔ ڈیرہ بگٹی گراؤنڈ سیاسی حوالہ، ہما بلوچستان گوما، بلوچستان یعنی اوورآل سچویشن کہ ہستاں، یک موومنٹ چلگا ہستا، مختلفیں شکلاں، بازیں انچیں ایشوز ہستاں، اشاں گوں کنیکٹ ایں یا نہ، فل آئسولیٹ کنگ بوتا، اودا وال بندگ بوتگاں۔ ڈیرہ بگٹی ءِ عام بگٹی بلوچ، بلوچستان ءِ ایشوزاں گوں اے وہدا ریلیونٹ ایں؟ نا، بیسیکلی ہمودا نیشنلزم والے پولیٹکس استی نے سرے آئی تو ہمودا مئے گورا گندے پیشک پولیٹکس بی آئی، انسرجنسی استا یا کہ کوئی فراری سسٹم استا، ہما جڑتی ایں قبیلہ ایں اور قبیلہ چیف ہوں جڑتی ایں۔ اور مرشی روش تک مئے ہرچی کہ ہمودا ایون کہ پولیٹکس بی گئے یا کہ کوئی انسرجنسی بی گئے یا کوئی علیحدگی پسند تنظیم ہستیں، مطلب ہما یا انڈیویجول جواب دیاں یا انڈیویجول ذریعہ جزگا، مطلب ہمانی کوئی کامن پولیٹیکل گراؤنڈ چن ایں کہ ما کستیں بلوچستان میں جڑتے ہستیں یا جیسے کہ نی ایٹما بی وائی سی بیتا یا کوئی پولیٹیکل آرگنائزیشن ہستیں، تنظیم ہستیں، ہما کوئی پرسنلی جڑت نے۔ ہاں، عامیں مردمانی ہمدردی بالکل استاں، ہمیں کر کے پاپولر ایٹما بی وائی سی لیڈرشپ کے باقی بلوچستان لافا ہستیں، ہمیں نمونہ چکا ہمو دے مردمانی دل لافا احترام اور عزت کستیں مردمانی موجود نے، لیکن آنی کوئی فزیکلی گراؤنڈ چکا کوئی جڑت است نے اور نہ پاسیبل ایں ہمو، مطلب اوورآل ایٹما۔ اچھا، تو چونکہ آرٹا گوں بندوک ایں، یک یوتھی اے، آرٹا گوں ہم کار کتا۔ ڈیرہ بگٹی ءِ تہا بلوچی زبان ءِ اکیڈمی، وانگ، لائبریری، ڈیرہ بگٹی ءِ مردم عام رجحان گوں زبان ءَ، گوں ادب ءَ استاں یا چون ءِ سچویشن؟ نا، بالکل نہ۔ بیسیکلی بنیادی شورا لٹریچر نہ، سوری، مطلب لٹریسی ریٹ 0%، مطلب تو گوشت کنے نہ ہونے کے برابر ایں ہمودا مردمانی نا۔ تو گڑا آٹومیٹیکلی بکس اور ہموارندا لٹریچر اور ہموارندا آرٹ والے تو کوئی کنسپٹ استی نہ، نہ سرے آئے گی تو۔ جب یہ چکر لٹریسی ریٹ بڑھی رہو تو پرابیبلی مردم پڑھاں اور مردم زیادہ آگے رہواں۔ دانکو تک تو بالکل ہمودا کوئی کلچر چے نہیں۔ گڑا ایشی ءَ تو ذمہ وار کیا کنے، ذمہ دار؟ انی کہ اودا پولیٹیکل پارٹیز ہستاں یا پولیٹیکل فگر ہستاں، ہمیشہ اگاں نہ قبائلی نظام، قبائلی نظام و بلوچستان ءِ دگہ علاقہ بھی ہستے۔ اودا مطلب اے حد تک حالات سنگین نہ؟ ہاں، ہاں۔ بنیادی طور ءَ تو ہما لیڈرشپ ایں، جبکہ ہما سد ایں کہ اگر ما بلوچیت یا نیشنل پولیٹکس آں اگر کہ ما بگٹیاں جوڑ ہو نا، تو گڑا آٹومیٹکلی بگٹی ٹلٹ بہ روا ہما کہ مین لیڈرشپ ایں بلوچستان لافا قوم پرستی والا نا۔ ٹھیک، اے ہما وجہ واسطہ بھی شا آئسولیٹ دارگا ودے باڑا، مطلب آں گوشگا کہ پولیٹکس دے بھی اور قبائلی شکل لافا دے بھی ہما ین ما رنگا ہمیشہ دو کہ بھائی قوم پرستی ما سیاست کنو، ٹھیک ہے، ہما بلوچ ڈیرہ بگٹی لافا۔ نہ وہ ترقی یافتہ پولیٹکس بی، مطلب تو گوشتے پروگریسو پولیٹکس دے نہ بی گئے، نہ نیشنلسٹ بنیاد کا پولیٹکس بی گئے، نہ وہ ریلیجیس پولیٹکس ہستے ہیں کہ مردم شنے کہ ریلیجیس کوئی گراؤنڈ کا پولیٹکس ہستے ہیں۔ مطلب ہمو چند ایک انڈیویجول ہیں اور people are following them just۔ ٹھیک ہے، کوئی مطلب کوئی نیریٹو، کوئی آنی سیاسی شعور اور سوچ نہیں ایک۔ گڑا مطلب چون ایز اے یوتھ اے سچویشن تو گندے ڈیرہ بگٹی تا یک ظاہر مردم ہارٹ بی یا یہ دکھ بی، شمئے وتی سرکل ہستاں یا اودا روے وزٹ کنے تا۔ اچھا، ڈیرہ بگٹی تو من گراؤنڈ بارے بگو، اودا سٹیز یک سٹی چہ دومی سٹی چکا دورا۔ او بیسک ہما کہ نیسیسٹی آ چکا حد تک اودا ملا۔ سٹی دی یک دومی ایریا باز مزن ہے۔ ڈیرہ بگٹی پاکستان ءِ شاید پنچمی مزائیں ضلع ہے رقبہ لحاظ نا، اور بلوچستان ءِ شاید سیمی یا چارمی مزائیں، 10,000 اسکوائر کلومیٹر قریباً ڈیرہ بگٹی ایریا ہے۔ تو ایریا تو باز دیر ہے، مطلب تو گوشت کنے 30، 30، 35، 35، 40، 40 کلومیٹر فاصلہ چکا مودا آبادی ہے۔ گڑا اے سچویشن آنی تہا ظاہر ہے شمئے واوڑے کمیونٹی بھی نیستاں، ریڈر کلب بھی نیستاں، لیکن شما بگٹی یوتھ کے ڈنا ملے اسلام آباد ءَ، لاہور ءَ، اودا چی واپس کاں علاقہ سرو کنگ ءِ کوشش کناں، نہ کناں، چی کناں یا مسئلہ چی ہے؟ ہمیں باؤنڈنگ چی ہے نہ بنے؟ بگٹی یوتھ کہ ہما اسلام آباد ءَ یا کراچی ءَ یا پجدا، ہما کل ایلیٹ کلاس ءِ یوتھ ہیں، ہمانی پیشہ یا مفاد پورا ہیں۔ Middle class, lower middle class ءِ ہمکر ہمودا فنانشل کنڈیشن است نیا کہ ہما کراچی ءَ یا لاہور، اسلام آباد کا پیدا گئے۔ جب ہما نیا گئے تو آٹومیٹکلی ہما ایلیٹ کے پیدا گئے، ایلیٹ لوگ ہمودا ہر سہولت موجود ہے، ہما کہ ایجوکیٹڈ بھی تو گھٹ تو کرو گئے، یا تو ہما سرکاری ملازمت کرے گئے، یا تو پولیٹکس سے کرے گئے، یا تو کوئی زمیندار ہے، ہمارا کوئی لینا دینا نہیں۔ نی چند یک نوجوان ما گندوں کہ ہما مڈل کلاس ہے، لوئر مڈل کلاس ہے، بڑزا پیدا گا، ہمانی اندر کوشش یا سوچ استیں ضرور، کوشش تو نہیں، یا سوچ ضرور استیں کہ مار دے چینج بھی ضرورت ہے، مار دے کوئی پولیٹکس ہے، کوئی نظریات ہے، ضرورت ہے قبیلہ را۔ ڈیرہ بگٹی ءِ بارہ ءَ ما ہر ٹائم ءَ کہ اشکنیں، آفیشل رواں، آفیشل وی آئی پی وزٹ کہ بنتے، اودا یک ٹوکی بھی اسکالرشپ آنی کہ ڈیرہ بگٹی یوتھاں اسکالرشپ دیں ڈن ءَ وانگ ءِ واسطہ۔ اے چی ہے گڑا؟ آیا the merit نیست ہے؟ تو گوشی کہ عام مردم روگا نہیں ڈن ءَ۔ اسکالرشپ نہیں ملے گا۔ اسکالرشپ آن کوئی قریب اے سالے ڈیڑھے بھی ایک ما گندوں ہمودا کمپنی اسکالرشپ مردم دے گا۔ پیش اسکالرشپ والا کلچر نہیں ہمودا۔ اور مطلب ہاں، بالکل نہیں ہمودا۔ اے گیس کمپنیز وغیرہ کہ انچو وقت ہیں اودا، اے اچ نہ دے گا، اے وڑے چیز ایجوکیشن ءِ حوالہ چیزے گا۔ مطلب سیم ہما مئی اولی ٹاک ہیں کہ گیس کمپنی پیشہ قبائلی چیف وٹا توجہ تھے اور ہمائی فنانشلی طور سپورٹ کنے تھا اور مارلی اور پولیٹیکلی اور ہمائی رندا اے ٹائم ہما کہ اسٹیبلشمنٹ ہے اور ہما کہ مطلب انسٹیٹیوٹ ہیں، ادارہ ہما سپورٹ کنا اور پبلک کا زیادہ انٹرسٹ اور مطلب انٹرفیرنس معاملہ طرف استی نہیں۔ اچھا، من لاسٹ پدا تئی ہما چیزے وجہ کہ من تئی گوما حال احوال کتگا، تو گو من وتی ایکٹیویزم ختم کناں۔ اے حوالہ مارا پدا کمو بریفلی بگوش کہ تئی گوما بیتا چی، و تو چی وجہ ختم کنگ لوٹ گئے اشیا؟ اما ختم نہ کناں، نی ما وقتی طور گیپ آ گرگاں ضرور۔ منا من کا مانا ہے کہ مئی ہما فنانشل کنڈیشن آ اور ہما کہ ٹائم اوور آل سچویشن ہے پورے بلوچستان ہے اور خصوص طور ڈیرہ بگٹی ہے، ہما یہ مایوس کنے سچویشن ہے اور ہما من کے یہ موڑے لفات کی ہیں کہ منا شاید مانا کہ من کمی جان آ رہا، کوئی نقصان بیت بھی، میں فیملی والا کوئی نقصان بیت بھی، اور ایون کہ منا تھریٹ بازے ملتگا، ٹھیک ہے، ہما منا اسٹیٹ انسٹیٹیوٹ جا علاوہ باقی انڈیویجول سطح تک تھریٹ مردم کرگا، ہما وجہ وقتی طورا باڑے ہمنے کمڑ مسکا جکا، ہوپ فلی، مطلب مستقبل لافا مایوس تو نو، لیکن مجبور ضرور استوں، انشاءاللہ ماری کار جزے نو آگا۔ ما تئی واسطہ سک باز نیکیں واہگ، نیکیں دعا ہستا۔ سلامت بات ئے و منت وار سک باز۔ Thank you, thank you very much. منت وار سر، ما ایشی ءَ پدا سیو کناں۔